تنا بالله كم يتصنعكم خبركم تملكتنا نزعلت زين الساعات زمرصنا يو حاصرت زيناتاتنا بخم كنبلينا حبيركم نصنحو فلما وسان بريزيدنت غيزياو ممحدار تግራይ بريزيدنت غيزياو ممحدار تግራይ አይተጌታቸው ረዳ ካባፍልጦ غيزياو ممحدار ወጻእ ዝግበር ዝኾነ ይኹን ናይ ሓይልታት ጸጥታ መንቅስቃስ ከይህሉ አተሐሳሲቦም بريزيدنت غيزياو ممحدار تግራይ ጌታቸው ረዳ ካባፍልጦ غيزياو ممحدار ወጻእ ዝግበር ዝኾነ ይኹን ናይ ሓይልታት ጸጥታ መንቅስቃስ ከይህሉን እዚ ዘይሕጋውን መዕነውን መንቅስቃስ ከም ላዕላይ አዛዚ ሓይልታት ጸጥታ ትግራይ ብቅልጡፍ ደው ክብልን ናብ ምክትል غيزياو ممحدار ሓላፍ ካቢኔ ሴክሬታሪያ ሰላምን ጸጥታን جنرال تادس ورده أبز صحف ودبدبه أتحساسيبهم نهلونا حزب تجري عبي عقم كون زجبهم حالتات تجري كسب حزب زجبهم كل حتى زي مركبهم عرسوز خاله ما حسيت خوينون ده هلوا أم منتال ما هتم أتيو أوشت أنا زي زارجون صفترن عددات على أتخون الصرح زلوا صراحتي أو قبلون توم بريزيدنت وشخهم أتحساسيبهم أبزبطات سمين أبزبطات سمين معرابن مأخلن زتفتصمه منور تكبار كيأكل أبزبطات دبوب مبرق مقلن مبرقن بالعلوت مرحت حالتات ጸጥታ زمرح زرقي من قصاص كاب صباح جميرو نمفصام زتገበረ ምድላው ንምፍላጥ ክኢልና ኢና ዝበሉ ጌታቸው ረዳ እዚ ሓደገኛ አካይዳ ብህጹጽ ደው ክብል አገንዚቦም አመራርሓ ሰራዊት ብዝብል ዘይሕጋው ጉባኤን ዘካየደ ጉጅለ ስልጣን ንምርካብ ዝተጀመረ ዘይሕጋው መንቅስቃስ ደው ክብል ፈጻም ስራሕ ካቢኔ ግዚያዊ መምሕዳር ትግራይ ምውሳኑ ዘዘኻኸሩ እቶም بريزيدنت حتى لني زبل زخوان أكل ندحرهالي حتى بحجاو من قد كقرب منبر اتزبع عدون هزبون زخوان حيل تأتها ببتقابيون وردون النوافركا سرعة ألبون نزنقس أكايدا مختال دو كبل تسويعهم كم تبصاب حلف كحساي أبزبا دبوب تجري وردا رايا لمطات أبيع طمجا من النتون زي تفلتو عطقات لكاتت عسران شومنتن كلتشحن 10 شوعتن عام تمرت قبل على سلام وعن سبات بزفت سمو مدقعتي حموش سبات كم زموتو خلت كبير قدات زبطحم وجنا دما كتت الحكمنا يقبرو خمس لو تبيت صحفت أرديو تمدقعتي مشت كباب ساعات 4 أبيت كريستيان سرعة صلوت يقبرو قبل على زنبرو سيفيلات زي تفت سمج كان استملو أف كم زخونون قليص له منقستي مزملكتهم أكلات أتتا خوينو نزجبن زفتصومو نمحاس كتتل يقبر مهلاو زغلصه بيت صحفت قدايات كومونيكيشن غيزياو ممحدار تግራይ ኣብ ልዕሊ ንጹሃት ወገናትና ብዝበጽሐ ገፍዓው ጨፍጫፍ ዝተሰምዑ ሓዘን ብምግላጽ በብእዋኑ ዝተረኸበ ሓበሬታ እናተኸታተለን ህዝቢ ከም ዝገልጽ ኣፍሊጡ ይብል ጸብጻብ መሳርሕትና ሃይለ ሚካኤል ገሰሰ دقنستيو نبرتي ممحدار كتما راما عد 4 معالت دقنستيو بزتفلالي مدلوات كم زخبرو تغليصو اتحباري سرعه صوتا ممحدار راما عد 4 ممهر سلاماويت هايله اب دقنستيو نزبصح صقامات كغاطمون زخلو بدهوتاتن كميغرن كسغرو كم زلون مبغسي صحف اقريبا حلاف بيت صحفت زفر تساتفون تጠቃምነትን እታ ከተማ አይተጽገ ተክለማርያም ደቅንስትዮ ማዕረ ደቅ ተባዕትዮ ተጠቃምነትን መሰለንን ንخرጋገጽ ቃል ሰንክ ሐይላ ይግባኢሎም كم تصاب قديات كومونيكيشن رام عد 4 انت نقصل اب كتما لماطان مبل 4 9 غزي زخبر زلو معلت دقنستيو بزتفلالي مدلوات تخبيرو اتن دقنستيو قلطفن قصالنتن زلو كل مداي لوطي بتساتفو دقنستيو رغاغص بزبل مري حساب اب كتما علماطا اب زخبرال اوان هلو كنتات كتمانن تساتفون تጠቃምነትን አመልኪተን ከም ዘተያ ተገሊጹ ከንቲባ ከተማ علماطا አይተዝናቡ ደስታ ደቅንስትዮ በቃልሰን ዘረጋግጾ ተሳትፎን ተጠቃምነትን ንኽተግበር መምሕዳር እታ ከተማ አጠናኺሩ ከም ዝሰርሕ ሓቢሮም ከም ጸብጻብ ጉዳያት ኮሙኒኬሽን ከተማ ኣለማጣ أمام حدار وردا رايا عزبو عشل كتما كوكفتون زركبو 56 حربنياتاتن سدرا سواتن نمنبري زخون مريت نحد حدون كل تميت كاري كم استعدله من حدار اتا وردا قليصو حلف بيت صحفت مريت معدنن وردا رايا عزبو ايت منقش عفرا بمسرة دنبن تጠቃምነትን حربنياتات زاقيد ناصلات حادش حربنياتاتن سدرا سواتن منبرن مسرحن بوتا كرخبو خمس تقبره تزاريوم وانا محداري وردا رايا عزبو ايت حافتم حقوس اتزوهاب زلو
ዘሎ መሬት ዋላኳ ብዝተፈላለዩ ምኽንያታት ዝዘንጋዕ እንተኾነ ጊዜያዊ ምምሕዳር ብዘውፅኦ ደንብን መምርሕን መሰረት ንሓርበኛታትን ስድራ ስዋኣትን ከም ዝተዓደለ ገሊጾም ከም ጸብጻብ ጉዳያት ኮሙኒኬሽን ወረዳ ራያ ዓዘቦ ካብናይ ወፃ ድማ ኣብ ደቡብ ሱዳን ኣብ ልዕሊ ሄሊኮፕተር ሕብራት ሃገራት ብዝተፈጸመ መጥቃዕቲ ሓደ ጀነራል ሱዳን ዝርከቦ 27 ወታደራት ደቡብ ሱዳን ከም ዝተቐተሉ እቲ ትካል ኣፍሊጡ እታ ሄሊኮፕተር ኣብ ቀረባ እዋን ግጭት ዝተፈጠረሉ ዞባ ላዕለዋይ ኣባይ ንምውፃእ ኣብ ዝፈተነትሉ እዋን ከም ዝተወቕዐት ተገሊጹ ሓደ ኣባል ሰራሕተኛታት ሄሊኮፕተር ሓደ ቆሲሉ ዝነበረ ጀነራልን ቁጽሮም ዘይተነጸረ ወታደራት ደቡብ ሱዳን ከም ዝሞቱ ሕብራት ሃገራት ጨንፈር ደቡብ ሱዳን ሓቢሩ እቲ መጥቃዕቲ ኣብ ላዕለዋይ ኣባይ ሰራዊት ንምውፃእ ኣብ ዝግበር ፈተነ ዝተፈጸመ መጥቃዕቲ ክኸውን ከም ዝኽእል ተገሊጹሎ ድሕሪ እቲ መጥቃዕቲ ካልኦት ሄሊኮፕተር ከም ዝተበገሰትን ተሓምሽሻ ኩሎም ኣፍታ ሄሊኮፕተር ዝነብሩ ሰባት ከም ዝሞቱ ሕብራት ሃገራት ኣፍሊጡ ኣብ ዞባ ላዕለዋይ ኣባይ ንሰሙናት ዝቐጸለ ውግእ ነቲ ቅድሚ 5 ዓመት ኣብ መንጎ ፕሬዚደንት ሳልቫኪርን ምክትሉ ሪክ ማቻርን ዝተበጽሐ ስምምዕ ሰላም ኣብ ሓደጋ እእትይዎ ኣሎ ይብል ጸብጻብ መሳርሕትና ወያንተ ቡዝነ حصرت زينات الساعات زازيمنا لوام قبرت دام ساخن صنيحين سناي